بەڕاستی لێبوردەیی یەکێکە لە هەرە ئەو سیفەتە جوانانەی کە لە هەر ئینسانێکدا هەبێ ئەوڕۆ جوانی دەکات، ئەو ئینسانە بەرەو پێش دەبا لە ڕووی هەموو شتێکەوە و دەقە پیرۆزە ئاینییەکانیش ئەوەتا تەئکیدمان لێ دەکەن لەوسەر کە ئینسان لێبوردە بی، هەر ئینسانێک لێبوردە بی بەرامبەر بە خەڵکی خوا خوای گەورەش بەرامبەری بە لێبوردە دەبی. تەبعەن لێبوردەیی سیفەتەکە گەلەکە جوانە و ئایینی ئیسلامی دا هەموو ئەدیانێت سەماوی ئەڤ خاڵە گەلەک تەئکید سەر هاتیە کرن کو لێبوردن دڤیت هەبیتن ناڤبەرا تاکان دا. هەروەها لێبوردەیی یا باشە چونکو دلی ئارام کەتن، دلێ هەر بەشەرەکی ئارام کەت ئەڤیت کە لێبوردن هەبیتن و و ئەز بژم ژیانیش بەرچناو کەویتن ژ بەر کو ئەخیرێ ژیانێ هەر هێلانە و مرنە، ژ بەر هندێ لێبوردن گەلەکە موهیمە هەبیتن ناڤبەرا تاکە کەسان دا. يعني كردستان خوش باستقبال وهذه ورحبوا بينا وزينين ويعني استعمالهم ويانا كل زين وخوش اوادم، وانا هذا الملبس احبه لكودا من كردستان، يعني كردستان خوش اوادم، فماكو بيناتنا فرق بين العرب وبين الكردستان.